اجتمعت ياين كوسيت ياين لا يشتكير يشتكي كخابي توف طعام بحكي خيشان حرش يشان يكيم عدلية دا بنهرور همان بروح مردخاي هذا شو يشين بدع ما زيارور همان يشين ما فايدة وحني حنموت اشتي بحكي خيشان كخزياسي. ماذا 10 كسوت؟ هي حاشة كان بديت بيسح يا أمير ترى كدش بقول سنة 10 مكوت عن مصرايم بين بحكوا صوت شو تيمة بيسح أنا يكتي معديف شي بيفخ شي 10 كسوت لأنه ربع مكوت أنا هي مش لابس فيك فيك شتيري من بكخة.